اچو قرآن پاڪ ۾ رب ٿو فرمائي، وقضا ربک، فيصلو ڪري ڇڏيو تنهنجي الله. سائين ڪهڙو فيصلو آ؟ الله ٿو فرمائي منهنجو فيصلو اٿئي. رب ٿو فرمائي مان اوهان جو معبود منهنجو فيصلو اٿو. نه مڃيندو فيصلي کي جهنم ۾ داخل ٿيندؤ، نه مڃيندو فيصلي کي نافرمان ٿي ويندؤ، نافرمانن جي جڳهه جهنم ۾ آ. سائين ڪهڙو فيصلو آ اسان قبول ڪيون. فرمائي الا تعبدو الا اياه. سبحان الله. سبحان الله ڪاوڙجي ويا آهيو نه ٿا چئو. سبحان الله. فرمائي فيصلو ڪري ڇڏيو آ رب تنهنجي. ڪنهن جي به عبادت نه ڪجان، ڪنهن کي به معبود نه سمجهجان، ڪنهن کي به حاجت روا نه سمجهجان، ڪنهن کي به نفعي نقصان جو مالڪ نه سمجهجان، ڪنهن کي به مشڪل ڪشا حاجت روا نه سمجهجان، ڪنهن جي به عبادت نه ڪجان، سائين ڪنهن جو حق آهي عبادت الا اياه خاص ان هڪڙي الله جو حق آ. سبحان الله. ڪنهن جو حق آ؟ الله جو. ڪنهن کي معبود سمجهندؤ؟ توهان سان جو معبود الله، توهان سان جو حاجت روا به الله، توهان سان جي نفعي نقصان جو مالڪ به الله، هن پوري دنيا کي پيدا ڪرڻ وارو رب آ، عبادت به انهي الله جو حق آ. سبحان الله. اوهان ڪنهن پيدا ڪيو آهي هن ڪائنات؟ الله. هي جاهل. هي جاهل جاهلن جا پٽ الله جي شان ۾ گستاخي پيا ڪن. وري اسان وارا سنڌي اسان سان سائين هي ته اديب آ، سائين هي ته وڏو شاعر آ، اڙي جاهل جاهل جو پٽ آ، ڪتي کان به گندو آ. امر ذليل ڪتي تي لعنت، امر ذليل ڪتي تي گستاخ خدا تي گستاخ نبي تي گستاخ صحابه تي نعره تڪبير. ڪتو به پنهنجي مالڪ جو نمڪ حرام نه ٿيندو. ابا ڳالهايو هي ڪتي کان به گندو آ. مان ياد رکو لفظ منهنجا هي جيڪي به قوم پرست اٿو سڀ بي دين آهن سڀ جهنم ۾ داخل ٿيندا منهنجي فتويٰ آهي آئون فتويٰ ڏيندو ٿو وڃان رمضان شريف جي مهيني ۾ ياد رکو منهنجا لفظ پهرين ڳالهه سهڻي محمد جو دين سچو آ چو بيشڪ سچو آ چو هٿ سڀ هٿ مٿي کڻي چو نبي جو دين سچو آ چو بيشڪ سچو آ سڀ بلند آواز سان چو بيشڪ سچو آ نبي جي دين ۾ قوم پرستي جائز ئي ناهي. نبي صلي الله عليه وسلم جيڪو دين ڏنو آهي ان ۾ قوم پرستي جائز ناهي. جاهل جاهل جا پٽ ڄٽ پنجابي اسان جي سنڌ ٺاهي ويا. لک لعنت تنهنجي منهن تي سڄو ڏينهن ويٺو ڪرڪيٽ تي آ پنجابي تنهنجو ملڪ کائي ويا. پٺاڻ کائي ويا. مهاجر سائين اسان جا حق کائي ويا، ٻڙي نه ٿو مري نه ڪمائي، سڄو ڏينهن هوٽلن جي بلي، سڄو ڏينهن جوا جي بلي، سڄو ڏينهن بي حيائن ڌاڙن جي بري، اڙي توکان وڌيڪ گندو دنيا ۾ ڪونهي، پنجابي ديندار هن، مهاجر ديندار هن، الحمدلله انهن ۾ عالم به آهن، حافظ به آهن، زڪواتون به ڪڍن، پهرين نمبر جا دين جا ملڪ جا دشمن اهي قوم پرست اهي سڀ جهنم ۾ داخل ٿيندا. بي دين نبي جي شان ۾ گستاخي. اڙي قوم پرست اهي ٿا وڃن جو ڇا جو ڪلمو آ چون ٿا سن اسان جو قبلو آ چئي ڪير انهن کي مسلمان مڃي دعويٰ سان ٿو مان چوان ائين ٿا چون هو مري وڃ هڪڙو چٻو وٺي سائين اهو ته اسان جو پيغمبر هيو نه چئي لک لعنت توهان جي خاندان تي آ. ۽ او هندو جي نالي تي وڃ چئي سائين هندو اسان جو شهيد آ راجا ڏاهر الائي ڇا هي امر ذليل هي به ان جي اولاد آ الله جي شان ۾ گستاخي ڪئي اٿئي اڙي مان ڪيئن هن کي مسلمان مڃيان نه مڃيندوسان مسلمان رب جي شان ۾ گستاخي انشاء الله ڪو غازي علم الدين پيدا ٿيندو انهي امر ذليل کي جهنم رسيد ڪندو انشاء الله تعالي. نعري تڪبير. شان محمد مصطفيٰ. زنده باد. گستاخ الله تي. لعنت. گستاخ نبي تي. لعنت. دين جي دشمنن تي. ويهن، اچن. مان چيلي سان چيو ٿو وڃان، ويهڻ ماتلي جي چوڪ تي مناظرو ٿا ڪيون، اڙي الله جي شان ۾ گستاخي ٿا ڪيو، ظالمو توهان پوڙها ٿي ويا آهيو، پنهنجي جواني ته واپس ڪري ڏيکاريو. ڪمزور ٿي ويا آهيو، پنهنجي اها طاقت توهان واپس ڪري ڏيکاريو. اهو جيڪو الله کي نه ٿو مڃي ڪراڙو هڪڙو ڪتي جهڙي يار ڪتي کان به گندو آ گندي شڪل کڻي مان الله کي نه ٿو مڃان اڙي تون نه ٿو مڃين الله جي شان ۾ گهٽتائي ڪونه ايندي تون اديب ناهين شاعر ناهين تون جاهل جاهل جو پٽ آ ڪتي کان به گندو آهين. منهنجا عزيزو! ڪنهن به انهن جي ڳالهين ۾ نه اچو، اهي اديب نه اٿو، اهي شاعر نه اٿو، اهي جاهل هن، جاهل اجهل مجهول مطلق هن، خدا جو قسم جيڪڏهن اديب هن، جيڪڏهن مفسر هن، جيڪڏهن وڏا وڏا فلاسفر هن، اهي مدرسن ۾ پڙهائڻ وارا عربي جا استاد هن، قرآن جا قاري آهن. بيشڪ. حضرت سائين قاسمي صاحب اديب هو رحمة الله تعالٰي انهي جا جيڪي شاگرد عربي پڙهائن پيا اهي اديب هن اهي فلاسفر هن اهي حيادار هن اهي قرآن پڙهڻ وارا اهي هن اهي سڀ ڪندا جاهل اٿو انهن ڏي مسلماني ۾ به شڪ آ ڪڏهن به انهن جي ڳالهين تي نه اچجو اڄ سڀ واعدو ڪيو ايمان اهو رکو الله به سچو الله جو نبي محمد عربي صلي الله عليه وسلم به سچو سڀ اقرار ڪيو هٿ مٿي کڻي مون سان اقرار ڪيو فرشتا لکندا، هن رمضان جي مهيني ۾ اوهان پنهنجو عقيدو اظهار ڪيو، الله به سچو، بلند آواز سان چئو بيشڪ هٿ مٿي هجن، الله سچو، تڪبير، الله جو رسول صلي الله عليه وسلم سچو، صحابه سچا، اهل بيت سچا، جو جيڪو سهڻي محمد دين ڏنو آهي اهو دين به سچو دين آهي. هن پوري دنيا جو خالق مالڪ ڪير آ؟ بلند آواز سان توهان ڳالهايو توهان ڳالهايو. هل ٺيڪ آ. سائنس کي اڙي سائنس کي ايجاد ته توهان ڪيو آ نه. سائنس کي ٺاهيو ته توهان هي نه. هي ته ائين ٿي ويو هٿ جو معبود ٺاهيو نه جنهن جو هٿ ٻڌي پي رهون. سائين هو جيئن اسان جي بلوچڪي ۾ معنيٰ پڇا تي معنيٰ آفي تي معنيٰ نگني تي هاڻي بت جي اڳيان جيئن هٿ جهلي پي رهون ڪوڙا ڪوڙي يا پٽ نه کي ته توهان ٺاهيو آ. سائنس ڪيئن هلائيندي ٺيڪ آ. سائنس کي اڳيان ڪيو. توهان اچو ڪنهن ٻئي کي اڳيان ڪريو، هي رات آ هن کي ڏينهن ڪري ڏيکاري ڪوئي نٿا ڳالهايو ڪوئي ڏينهن ڪري ڏيکاري هن کي سڀاڻي ڏينهن ٿيندو هن کي رات ڪري ڏيکاري اچو الله جي طاقت ۾ هٿ ته وجهو انشاء الله اهي فرعون نمرود کان به وڌيڪ گندا ٿي مرندا اهي جهنم ۾ داخل ٿيندا سڀ چئو انشاء الله انشاء الله هدايت انهن جي نصيب ۾ ناهي. هي بي دين هن، هي گمراهه هن، ڪڏهن به انهن جي ڳالهين ۾ نه اچو، پنهنجو عقيدو ايمان الله جي قرآن جي موافق رکو، قرآن وارن سان تعلق رکو انشاء الله ڪامياب ٿي ويندؤ. پوري دنيا جو خالق مالڪ ڪير آهي؟ الله. فرمائي مان پيدا ڪيو آ، توهان کي به مان پيدا ڪيو آ. فرمائي ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فڪسونا العظام لحما ثم انشاناه خلقا آخر فتبارک الله احسن الخالقين. وري قرآن پاڪ ۾ فرمائي ڪيئن ٺاهيو مان؟ توهان جي ٺاهڻ ۾ مون سان ڪو به شريڪ ناهي، توهان جي ٺاهڻ ۾ مان سان ڪير به ڀهوار ڪونهي. هو الذي يصورڪم في الارحام ڪيف يشاء لا اله. نه ٿا چئو سبحان الله نه ٿا چئو بلند آواز سان هو الذي هي سهڻا قرآن قرآن کان جيڪو ٻاهر آ خدا جو قسم دنيا به ان جي تباهه آخرت به تباهه. بيشڪ. معمولي ڪتاب ناهي قرآن پاڪ رب جو ڪلام. فرمايو هو الذي اسان اهڙن علائقن ۾ بلوچستان ۾ وياسي، هي منهنجو دوست آ جو سيد اول مون سان گڏ هو، بلوچستان ۾ پهاڙ، پهاڙن مان پاڻي پيو اچي، پهاڙن مان. آهي توجه يا ناهي؟ نه نلڪو، نه مشين، نه موٽر، نه سولر، ڊائريڪٽ اتان پاڻي پيو اچي، چشما پاڻي جا پهاڙن مان، اهي ڪنهن بڻايا آهن؟ چئو بلند آواز سان. هنن جاهلن کي چئو، هنن ذليلن کي، جاهلن کي، بابا اهو پاڻي ته توهان بند ڪري ڏيکاريو. قدرتي چشمي وارو پاڻي ادا اچي پيو انهي تي زمينون آباد ٿي ٿيون ٿين کٽي نٿو. ڪنهن پيدا ڪيو آ، ڪنهن جاري ڪيو آ، ڳالهايو. فرمائي ٿو الله پهاڙن کي مان پيدا ڪيو آ، زمينن کي مان بڻايو آ، ۽ آسمانن کي مان بڻايو آ. الم نجعل الارض مهادا والجبال اوتادا وخلقناڪم ازواجا وجعلنا نومڪم سباتا. سبحان الله. هي آسمانن کي بڻائڻ وارو مان الله ڪنهن جي طاقت سان بيٺا آهن. چوڙائي تي نظر ڪر، لمبائي تي نظر ڪر، نه ڪو ٽيڪ نظر ايندي، نه تڪيو نظر ايندو. سال گذري ويا، جيئن بيٺا ائين بيٺا، نه رنگ تبديل ٿيو آ، نه ڪريا، نه لڏيا، ڪنهن جي طاقت سان بيٺا آهن. الله. ڳالهايو بلند آواز سان. پهاڙن کي بڻائڻ وارو مان الله، زمينن کي پيدا ڪرڻ وارو مان الله، هر شيء ۾ جوڙو جوڙو ڪري پيدا ڪرڻ وارو مان الله. اها ڪنهن جي قدرت آ؟ هنن کي چئو سائنسدانؤ، او پاڻ کي اديب سڏائڻ وارؤ، او جاهل جاهل جا پٽؤ، ماڻهو جو روح نڪري ٿو انسان جو، انهي روح کي قبضو ڪري اتي ويهاريو ته خبر پوي. الله ماري ٿو نه، ماڻهو مري ٿو وڃي، هاڻي لاش پيو آ، اکيون ته اکين جهڙيون اٿس، هٿ به اٿس، پير به اٿس، رڳو ايتري طاقت انهي ۾ ساهه وجهو، هٿ کڻي ڏيکاري، مرڻ کان پوء ڳالهائي ڏيکاري، ايتري پنهنجي هلايو عقل سائنس کي گهرايو ڪيو ڪمال. رڳو بڪواس ٿا ڪن، ڪوڙا آهن، ڪوڙي جا پٽ آهن، سڀ چئو رب جو قرآن سچو آ، اسان قرآن جي مطابق عقيدو ايمان رکنداسون.